السلام علیکم جناب، میں مظہر ملک تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل پہوڑ بادشاہ۔ سنگت، کیا حال چال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ خیریت ہے؟ مزاج ٹھیک ہن؟ اساں وی ٹھیک ہیں، تہاݙیاں دعاواں چاہیدیاں ہن۔ تے اڄ کافی جھڑ تھی ڳئے ہن سنگت، تے میں نا کوئی ولاگ بݨایا کائنا ہئی۔ سردی ٻہوں زیادہ ہے پئی، تاں ہیں واسطے نا کوئی ولاگ ہی نہیں بݨایا۔ تے ویسے ویڈیو اپلوڈ کریندے رہ ڳئے ہیں، شارٹ ویڈیو بݨیندے رہ ڳئے ہیں، انہاں کوں اپلوڈ کیتے سے۔ سردی دی وجہ توں نا تقریباً گھٹ ہی نہ تاں 15 توں 20 ݙیہاڑے تھیندے پن میں ولاگ کائنی بݨایا۔ تے اڄ تہاݙے بھرا دا دل تھی ڳئے ولاگ بݨاوݨ دا۔ تے آئے ودے ہیں اپݨے کݨکاں والے پاسے، فصلاں والے پاسے۔ تے میں کتھاؤں کنا جا کے ولاگ سٹارٹ کرینے ہیں۔ ݙیہدے پئے موسم سردی ٻہوں زیادہ ہے پئی، تاں ہیں واسطے کوئی دل نہیں کریندا سردی کولوں ٻاہر نکلݨ دا۔ تے ولاگ وی نہیں بݨا سڳے تے کوئی ویڈیو وی اپلوڈ ولاگنگ والی نہیں کر سڳے۔ باقی ساری سنگت نال اے ریکویسٹ ہے کہ ساݙا چینل سبسکرائب کریسو۔ اوندے بعد واچ ٹائم the مسئلہ ہے، ویڈیو میرا ساریاں پلے لسٹ لڳیاں پن، تے سارے دوست سپورٹ کریسو، واچ ٹائم کمپلیٹ کرویسو۔ تہاݙی مہربانی ہے، محبتاں سارے دوستاں دیاں۔ اڄ تک ݙکھینے ہیں، کݨک شݨک پھردے ودے ہیں، ماحول ݙکھینے ہیں۔ سردی ٻہوں زیادہ ہے پئی ہیں ٹائم we, تے ٹائم تھی ڳئے تقریباً 4 وڄ ڳئی ہے شام دی، لیکن 8 ݙینہاں توں زیادہ تھی ڳئے ٹائم ساݙے کنے کہ حالی تائیں سورج نے اپݨی شکل کائنی ݙکھائی۔ سردی اتنی ہے، ایں وجہ توں نہ کوئی ولاگ بݨا سڳے ہیں تے نہ ہی تہاݙے نال کوئی گپ شپ کر سڳے ہیں۔ باقی فنی ویڈیو جیڑھے ہن، میں شارٹ ویڈیو پیندا کھڑاں۔ سارے دوست چینل دا وزٹ کریسو، سبسکرائب کریسو تے ویڈیو وی ݙیکھسو، فنی جیڑھے ہن کمنٹ کریسو، ݙسیسو کہ ویڈیو تہاکوں کیویں لڳدیاں پن۔ باقی سنگت مہربانی کیتی کرو، ذرا محبتاں ونڈایاں کرو ساݙے نال وی، لائک کمنٹ کیتے کرو۔ تے ݙوجھی ڳالھ اے ہے جو اساں اتنی سردی دے وچ محنت کرینے ہیں، ویڈیو بݨینے ہیں، تے ایویں سمجھ گھنو کہ گھروں ٻاہر نکلیا، جگہ تلاش کیتی ویڈیو دے حساب نال، اتھاں کن ڳیا، ویڈیو بݨائی، آخر ول اوندے محنت وی تھیندی ہے نا۔ مہربانی کیتی کرو، تساں ساݙی محنت دا تھوڑا جیہا نا صلہ ݙتا کرو، کوئی لائک کمنٹ کیتے کرو، ویڈیو شیئر کیتی کرو۔ تے ہݨ وی تساں ݙیکھ گھنو کہ کتنی سردی دے وچ میں ہݨ چادر شادر لائی کھڑا نا۔ سردی دی تاں جیڑھا کجھ ہے، لیکن ہݨ ویڈیو بݨیندا کھڑا تاں ݙیکھ گھنو کہ میں چادر لہا سٹی ہے۔ ہݨ کھڑا کمبداں۔ تاں مہربانی کیتی کرو، ذری محبتاں ونڈایاں کرو، چینل کوں سبسکرائب وی کریسو۔ جیڑھے دوست ساݙے چینل تے نویں ہن، مہربانی ہوسی تہاݙی ساری سنگت دی، تے ساݙے نال سپورٹ کریسو۔ میرے ماشاءاللہ سبسکرائبر پورے تھی ڳئن۔ تے واچ ٹائم the مسئلہ آندا پئے، واچ ٹائم میرا کمپلیٹ کریسو، تے ویڈیو میرا ساریاں پلے لسٹ which لڳیاں پن۔ سارے دوست مہربانی کر تے ذرا چینل دا وزٹ کریسو۔ تے ویڈیو میرا میں تہاکوں نہیں بھانیاں نہ بھاون، تساں جیڑھا نا مقصد آکھݨ دا اے ہے، تھوڑا جیہاں پلے لسٹ لا کے تے جیڑھا سمݨ لڳا تھوڑا چلا کے رکھ ݙتا کرو۔ کوئی ݙو چار ویڈیو the watch کر چھوڑیا کرو میاں، مہربانی ہے تہاݙی ساری سنگت دی۔ تے باقی ہݨ ݙیہدے پئے وے آیا وداں فصلاں اچ۔ سویر دا ہݨ نکلیاں گھروں۔ اے ݙیہدے پئے وے۔ ماحول سردی دا وی آئی پی بݨیا کھڑے، کھڑا کمبدا ہی ہاں، ویڈیو بݨیندا کھڑا۔ باقی اللہ خیر کرے، کوئی بارشاں دا امکان ہے، ݙیکھو اللہ خیر کیتی کوئی بارشاں آ ڳیاں تاں موسم کھل ویسن۔ تے ولا ڈیلی تہاݙے واسطے ویڈیو گھن کے آسوں، چنڳی توں چنڳی ویڈیو گھن کے آسوں۔ تے کوئی ارادہ ہے بھی ہݨ شارٹ ویڈیو توں ہٹ کے نا تے اتھاں وی فنی ویڈیو پاوݨ دا ارادہ ہے۔ تاں ٹھیک ہے، باقی ساری سنگت دی محبت ہے، ملدے ہیں اڳلی ویڈیو دے وچ، اوں ویلے تئیں ساکوں ݙیسو اجازتاں۔ اوکے، گڈ بائے، اللہ حافظ۔